رژن ءِ سرچمگ ءِ بیل ءُ باسکاں، واجہ ءُ دوستاں، وش ءُ وشدل بات ئے۔ اللہ شمارا سلامت بکن۔ ناکو امیتان ءِ لہتے گپ ءُ ہبر شمئے ہزمت ءَ پیش کنیں۔ یک روچے ما ناکو امیتان جست کو کہ شریں ناکو امیتان، بلوچ راج ءِ تہا یک ہبرے سک گوشگ بی کہ بلوچ بدیں روچ۔ اے بلوچ بدیں روچ پرچے گوشاں؟ اے ہبر زاناں راستے؟ ناکو امیتان پسو دات، گوشتی، ہبا راستی ایش کہ اے گپ سراسر دروگے، وتگڑیں، وساچیں دروگے۔ او اے اڈ کتا، ہچ راج اے دابا گوشگ نبی، بلوچ و انگہ اے بلوچ لائق چو نیا کہ پتی راجا پدا وت چو بگوشی۔ اے ہما بدواہ و دژمنانی اڈ کتگیں ہما گپیں، آیانی دل تبے کہ بلوچ مجگاں مان ریچگ بہ بیت، کہ بلوچ اے باور سیمسرا برسی کہ بلوچ ہما شومیں بدیں روچ دابا ایں کہ کئیت ایں یا ہدا مکن زمین چنڈ و زلزلہ بیت و ہچ پشت مداں۔ بلوچ ہنچین اے بزاں بلوچا چہ شری و جوانی و ہچ امیت دارگ ہم ہلاس بہ بی۔ کہ اے سکیں وتگڑیں وساچیں دروگے و ایشی ءَ گوں راستی ءَ ہچ سیادی نے و ہرچے کہ اے گپا کن آئی ءَ بزاں دگرانی ہما وتگڑیں ہما تب وتی پگر و ذہن ءِ تہا مان ریتکا۔ من جست کو شریں ناکو امیتان، گڑا دگہ یک گپے گوشی کہ گوستگیں روچ دا پیمیں مرچی نئے۔ اے ہبر راستے کہ بزاں بہتری آ روچ کہ گوستا آئی دابیں پدا دگہ آتک نہ کن، نئیت، ناممکنے۔ گڑا اے ہبر راستے؟ بچکندگے جت ناکو امیتانا، گوشتی، ابا اے ہبر ہوں دروگے۔ اے ہبر ہوں وتگڑ و وساچیں گپے کہ بزاں بلوچ ءِ مجگا دئیگ بیتا۔ بچار، منا گوشتی، بچا آدگہ راجاں دنیا ئیگاں۔ بچا دنیا آدگہ یورپ ءِ تہا، اروپا ءِ تہا ہما جنگ و جدال و جنگ عظیم اول دوم دوئیں بیتاں، مرچی اودا وشحالی اتکا نہ اتکا؟ گڑا اے ہبر و دروگے نا، آہانی و مرچیگ چہ زیکا باز جوانتریں، بہتریں۔ بزاں اے ہبر ردیں۔ و انچو اے دگہ راج ہستاں، اسرائیل یک راجے ہا و ہچی نہ بیتا۔ مرچی سرجمیں وشی و وشدلی و وتواجہی و دستی آرتگاں، مرچی آئی ءِ بزاں گوستگیں روچا چہ مرچیگیں روچ باز جوانتریں۔ اتکا آئی واسطہ۔ ہمے دابا ہندوستان ءِ تہا ہمے غلامی بیتگ و انگریزانی چی بیتگ، رندا شتگاں، مرچی وشتریں و جوانتریں روچ اتکگاں۔ اے بلوچ گما یا پندلے کہ بلوچ ءَ گوشاں کہ بزاں کہ تو بہتری ءِ جہد ءَ اگاں تی پگر تہا مانے، ہمائی ءَ ہوں انگار کن و ویل بدے۔ ہما جو کہ آ نئے۔ بلوچ ءِ ہما ہمت و ہما جوانمردی کہ آئی ءَ کار بہ بندیت، پہ وتا وشدلیں روچے آرت بکن، ہما پگر ءِ مجگ ولگوج کنگیگیں۔ اصل ءَ درستیں گپ دروگاں۔ کئے گوشی تو جہد بکنے، کوشش بکنے، تپاکی بیارے؟ کئے گوشی کہ گوستگیں روچ ءَ وشی نئے، وشدلی کئے؟ بلے پہ تپاکی کئے؟ قیمت تپاکی ایں، اے قیمت جہد ایں۔ انچو کہ آدگہ راجاں جہد کتہ پہ وتا وشدلیں روچ آرتگاں، بلوچ راج ہم آرتگاں۔ اے دروگیں گپے کہ زیکیں روچ دابا مرچیگیں، مرچی بیت نہ کن، مرچی آتک نہ کن، نہ، اے ردیں ہبرے۔ ناکو امیتان ءِ ہمے گپاں گوں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کناں۔ زندگ بئیں، گندگ بئیں، زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے گپاں اللہ ءِ میارے۔